بي. سي. ڊي. ڇا ٿيو سائين؟ مولا سون ڪوئي پاڻ کي به ائين پڙهائي ها نه، اڄ مان ماستر هجان ها. خير آ سائين، اڄ به تون گهٽ نه آهين. تون نه مڙندين. بند ڪري ڏي. سائين ٻٺي جو مزور آ ڇڏي. ٻٺي وارو آ ته دماغ جا آنڊرا خراب ڇو ٿو ڪري. سائين دماغ ۾ آنڊرا ڪاڏي ويا. تون چپ ڪري ڏي لوسي، ويڊيو خراب نه ڪر. اسان ڇا ڪنداسين هٿيارن کي پيارا، اسان جو ته هلڻ ۽ کلڻ ئي منافقن جي لاء موت آ. مولا سون ٻج آ ٻج آ غيرتي پٽ سائين. غيرتي پٽ، بي پي جو مريض آ، اسان سنڌي سادا ماڻهو هوندا آهيون اهڙن کي غيرتي پٽ چوندا آهيون، ٻاهر جا ڪنهن اسپتال جي ڪمري ۾ بند پيو هجي ها وري غيرتي پٽ. هو جيئي منهنجو او يار مشڪي وو جيئي منهنجو. توکي ناهي شيدا، هو مشڪي ويڊيو ٿي ٺاهي، تون دل ۾ خوش نه ٿي. مرشد! تون وري آئين؟ سائين ڇڏيس ڏنگو ماڻهو آ رندن سان ياري اٿس. رندن سان ياري اٿس مان پاڻ رندان. اهي ڪهڙا اشارا ٿو ڏئين؟ سائين چوي ٿو ڪتر ڪتر ڪندمانء. اڄ تون وئين. ڇورا ڏسين ڇا ٿو؟ پاڻي کڻي آ. ڪڏهن شيشي واري گلاس ۾ ڪونه پيارجانء. اهو کلڻ وارو سائونڊ بند ڪر. جيسمين ميو ڪميٽيڊ آن my video thank you thank you so much اگر آپ ناراض نه هو تو ايڪ ويڊيو آپ پر ڀي هو جائي. ڪير آڙي ڇا ٿو ڪريس؟ سائين جھوني پيرا جن ٿو ڪڍيس. اڙي هن ته مجالو ئي ڪڍي ڇڏيس. تو جهڙا کوڙ منافق مون کي هٿ ڏيڻ جي لاء ترسندا آهن. هل ڙي تو جهڙن کي ته مان روز بصر جي ٻوري ۾ وجهي ڪري سبزي منڊي ۾ کپائيندو آهيان. ڪم ته ڏسيس ٽماٽر ٻوٿيو. سائين ڪل ناهي مريد صاحب انتظار ۾ ويٺا. ڪل چپل وٺڻ ويو هوم ڪون مليو. سائين مون کي ٻڌايو مان هر عيد تي ڇهه جوڙا کڻي ايندو عيد تي ڪاتو کڻي ايندو آهين ڙي؟ سائين عيد گاهه جو کوليل آ. هل ڀلا منهنجي لاء باٽا جو کڻي اچجانء. بات سني پليز ڇوٽي سي بات ابھي مين اٺي ھون. ڇورا سائين سارنگ شر کي فون ڪر. ههڙن لاء اهو ئي ڪافي آ. هو ڪرم خدايا هي. اهو گينڊو ڪير آ ڙي؟ سائين اهو مشھور بابا آ. ڀڄائيس ٿي تون وارن کي ڊڄائي ٿو. هل ڙي لوسي. هيلو. اس واري قرباني the گل مولوي عثمان نو دتا ته مين تيري ٽنگا ڀڃڻا آهي. سائين سائين جيڪو سولنگين جو ڇوڪرو ڪٽي اهو ماڻهو پيو وٺي چي. ڇا پيو چئي اڙي؟ پوء به گڙٻڙ ڪري سڌيون گوليون ٺوڪڻيون آهن. ڇورا رنڊي کڻي آ چپل به کڻي آ. Guys thank you so much همي اتنا سپورٽ. اسان سان اهو مقابلو ڪري جنهن وٽ شينهن جهڙو جگر ۽ حرفن مولا هنر هجي. اهو ڪير آڙي؟ سائين ڇڏيس ڌمچار چانڊيو هروڀرو ڌمندو آ. ڪتر ڪتر ڪندو آهين. سائين چئي ٿو ڪتر ڪتر ڪندو آهين. سائين چئي ٿو ڪتر ڪتر ڪندو. اهي ڪهڙا اشارا ٿو ڏئين؟ سائين چئي. هني ڏيا پيکي مارا ڪر. مرشد! هن کي چئي ڇڏجان. هل ڙي ڇورا، مرشد آهيان پڻهين جو ٽپالي آهيان. سائين خير آ خير آ پنهنجو ئي ٻچو آ. ڀائي تو رو رها هي ڪسي ني مارا هي ڪيا هم ڪس ني مارا هي مجهي اس ڪا نام بتا. او نهين يار پياز ڪاٽ رهي هان. اگڙي ڦيرو رڪشا نڪال اسٽاپ تو بنني ديا کرو يار نيند هي خراب ڪر دي آپ. اگر انڊيا ۾ آپ ڪو ڪس ڪي ساٿ ٽڪ ٽاڪ بنانا پڙي تو ڪس ڪي ساٿ بنائين گي. اريڪا. استاد اريڪا پاڪستاني هي. السلام عليڪم گائز آج همين مولانا عثمان عاصم بتائين گي ارتقل ڊرامي سي همين سيکني ڪو ڪيا ملا جي مولوي صاحب. مين نهين بتائون گا. هيلو وہ چپل کی شکل جیسی اگر فون کاٹ دی نا میں نس کاٹ دوں گا بتا رہا ہوں سمجھ میں نہیں آ رہی میری بات کاٹ دوں گا سچی میں۔ भाई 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 मुझे कलर ब्लाइंडनेस हो गया है। او چپ اوئي. تو تو اندھا هي. علي ڀائي. جي ڀائي. اري يار تو نهين وہ اپنا حيدرآباد والا.